الفكر يا إنسان لو أطلقته متأملا في قدرة الرحمن لخضعت. بسم الله الرحمن الرحيم. أهلا بكم أعزائي تلاميذ سنة ثانية متوسط في تكملة لدروس الكتاب المدرسي. إذن افتح الصفحة رقم 16 ونبدأ على بركة الله. إذن سوف أقرأ النص بتأني وأقوم بشرحه. جولي. Il était une fois une magicienne ساحرة dont les 3 fils كان عندها 3 أولاد s'aimaient et s'entendaient يعني كانوا يحبوا بعضهم fort bien mais لكن elle n'avait pas confiance en eux يعني هي الماجيسيان ما كانش عندها ثقة confiance en eux ما كانش عندها ثقة فيهم. elle croyait اعتقدت أو ظنت qu'ils voulaient أنهم يريدون يعني الأولاد lui prendre son pouvoir magique اعتقدت باللي أنهم يريدون أخذ طاقتها السحرية. un jour elle transforma في يوم من الأيام elle transforma يعني غيرت أو حولت l'aîné هو الكبير l'aîné des garçons كبير الأولاد en aigle إلى نسر le deuxième en baleine الثاني إلى حوت craignant d'être changé lui aussi en bête féroce وخوفا من تغيره إلى حيوان مفترس يعني le troisième هذا الثالث le troisième fils décida de s'enfuir قرر الهرب décida de s'enfuir. إذن أعطاونا في السؤال الأول avec mon ou bien ma camarade je complète avec des mots du texte. le personnage principal الشخصية الأساسية وهذه عادة ما يطرح هذا السؤال في الفروض والاختبارات. الشخصية الأساسية في هذا النص هو une magicienne الساحرة. comment est son pouvoir كيفاش كانت السحر نتاعها أو الطاقة نتاعها. إذن ماجيك حاجة سحرية ماجيك. نمر إلى التمرين الثاني. comment appelle-t-on ce genre de mots كيفاش نسموه هذا النوع من أنواع الكلمات. إذن généralement on peut former des mots de même famille à partir d'un même radical يعني نقدروا نخلقوا ولا نصنعوا كلمات انطلاقا من جذر كلمة. كيف ذلك؟ إذن ces mots se rapportent à une même idée هذه الكلمات تندرج في فكرة واحدة. مثلا ماج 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 يعني نفس ميم راديكال لو ميم راديكال لكن ماج ماجي ماجيسيان ماجيسيان كلها تندرج ضمن السحر يعني ماجي. شارجي ديشارجي شارجور شارجمون إذن كلها تندمج في فعل شارجي. إذن لو مو دو لا ميم فامي هو نفس الكلمة لكن تغيير في السوفيكس ولا لو بريفيكس. إذن بالإجابة على السؤال الثاني on appelle les mots de la même famille يعني كلمات من نفس العائلة. هذو كامل من نفس العائلة لأنهم يرتفقوا دائما في le même radical يعني الجذر الكلمة هو ماج وفي الكلمة الثانية شارج. إذن هذا بالنسبة للتمرين الثاني. نمر الآن إلى les activités. السؤال الأول je complète le tableau comme de l'exemple. nom أسماء adjectif صفات verb أفعال. إذا أعطانا longueur long longer هذا بالنسبة للمثال الأول. المثال الثاني أعطانا libre عبارة عن صفة. libre هو حر أو حرة والفعل نتاعها هو libérer أما الاسم نتاعها liberté. الكلمة هذه encourager يعني يشجع l'adjectif تاعها courageux ولا courageuse شجاع أو شجاعة والاسم تاعها courage. triste بمعنى حزين أو حزينة الاسم تاعها tristesse الحزن أما الفعل نتاعها هو attrister. إذن هذو كامل يندرجوا في درس لي مو دو لا ميم فامي راح نديروا عليهم تمارين إن شاء الله تتعلموهم أكثر فأكثر. إذن activité numéro 2 je relie يعني أربط par une flèche ce qui va ensemble اللي رايحين يتشابهوا في المعنى. j'utilise mon dictionnaire استعمل القاموس. إذن un avion se pose sur le sol طائرة تحط على الأرض. إذن atterrir atterrir هو الهبوط. lieu où se déroule un match de football مكان أين تجرى المباراة نسموه terrain terrain ميدان يعني. mettre sur terre يعني نضعه تحت الأرض. إذن enterrer بمعنى دفن. synonyme de se cacher معنى أنه خبأ
هو soutirer. Action de faire sortir de terre هي عملية إخراج من الأرض يسموه déterrer يعني إخراج من الأرض. نمر إلى التمرين الثالث. Je complète avec un nom de même famille يعني نكمل باسم من نفس العائلة. Marchander marchandise un marchand بائع. Musculateur musculaire يعني عضلي un muscle عضلة. Fêter احتفل مهرجان واحتفال une fête حفلة. inventer بمعنى اخترع inventif بمعنى مبدع أو مخترع une invention اختراع. fier فخر fièrement بفخر يعني بطريقة الفخر une fierté يعني الفخر. إذا نمر إلى التمرين الرابع. ركز معي جيدا في هذا التمرين. Je retrouve le verbe de chaque famille de mots يعني أوجد الفعل لكل من هذه الكلمات. chanson أغنية chant غناء chanteur مغني. إذا الفعل تاعو chanter. chaud بمعنى حرارة أو الجو دافئ. chauffage عملية تسخين. chaleur هي الحرارة. إذا الفعل تاعو هو chauffer. lait بمعنى حليب. allaitement بمعنى الإرضاع. laitage بمعنى الألبان. إذا الفعل تاعو هو allaiter يرضع. étudiant بمعنى طالب. étude يعني دراسات. étudiante طالبة والفعل تاعهم هو étudier. إذا الحلول كنت قد جمعتهم في كل هذه الصفحة. Le personnage principal une magicienne. comment est son pouvoir magique. التمرين الثاني ce sont des mots de la même famille. بالنسبة les activités je complète le tableau. longueur long longer. liberté libre libéré. courage courageux encouragé. tristesse triste attristé. deuxième je relie par une flèche qui va ensemble. إذن هذا التمرين الثاني بالنسبة للربط كنت حطيت كل كلمة مقابلة الجملة نتاعها. troisième exercice je complète avec un nom de même famille. un marchand un muscle une fête une invention une fierté. آخر تمرين je retrouve le verbe chanter chauffer allaiter étudier. إذن أترك لكم الصفحة لكي تكتبوا الحل. إذا كان هذا كل
ما يخص الصفحة 16. اللي عنده أي سؤال يتركه في تعليق. أشكركم على حسن المتابعة والإصغاء. في فيديو آخر إن شاء الله. سلام.